الحمد لله رب العالمين. والصلاة والسلام على سبحان الله. سيد الأنبياء والمرسلين. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قال رسول الله صلى الله عليه وسلم: سبحان الله. لا تصاحب إلا مؤمنا، ولا تأكل إلا تقيا. سمعت رسول الله صلى الله عليه وسلم قال الله تبارك وتعالى: أحب الأعمال إلي الحب في الله والبغض لله، الحب لله والبغض لله. وقال رسول الله صلى الله عليه وسلم: وجبت محبتي لأربع. سبحان الله. قال رسول الله صلى الله عليه وسلم: وجبت محبتي لأربع. صدق الله العظيم. إن الله وملائكته يصلون على النبي. سبحان. يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا محمد وبارك وسلم. الصلاة والسلام عليك يا رسول الله۔ اڄ برادری والے پاسے، رشتہ داری والے پاسے توجہ کریندے وے، نبی سئیں والے پاسے توجہ کرو۔ سبحان اللہ۔ میرا موضوع اڄ بڑا نواں تے زبردست ہے، انشاءاللہ تساں سݨسو، ایمان تازہ تھیسی۔ اللہ رسول دی رضامندی واسطے محبت نال درود پاک ہی پڑھ گھنو۔ الصلاة والسلام عليك يا رسول الله، الصلاة والسلام عليك يا حبيب الله، الصلاة والسلام عليك يا محمد رسول الله صلى الله عليه وسلم۔ فلک کے نظارو، زمیں کی بہارو، سب عیدیں مناؤ، حضور آ گئے۔ انوکھا نرالا وہ ذیشان آیا، وہ بن کے سارے رسولوں کا سلطان آیا۔ نہایت ہی واجب الاحترام دوستان گرامی، اڄ دا اے پروگرام ایصال ثواب دا ہے۔ محترم حاجی محمد زمان صاحب، انہاں دے صاحبزادے ظفر اقبال صاحب، انہاں دے ایصال ثواب دا پروگرام ہے۔ اللہ پاک کنوں دعا ہے، اللہ تعالیٰ مرحوم دی بخشش فرماوے، اللہ تعالیٰ غریق رحمت کرے، اللہ تعالیٰ جنت الفردوس وچ اعلیٰ مقام عطا فرماوے۔ یقیناً دوستو، دنیا وچ ہر بندے کوں امید ہوندی ہے کہ بھئی وݙی عمر والا بندہ، ابا، اماں، ݙاݙا، ہیں؟ اے پہلے ترتیب اساݙے ذہن وچ اے ہوندی ہے، بھئی ابا وݙا ہے، ݙاݙا، پہلے اونکوں موت آسی، ول ابا ہے، اماں ہے، ول وݙا بھرا ہے، ول رشتہ ہے ایویں، پچھے ول میری واری، اپݨی سوچ اے ہے۔ لیکن بابا، بے شمار واقعات ایسے تھی چکن۔ بھئی جا ہی تھین، اپݨے ہی چک اچ ہی تھین، جو ماں پیو جیندا ہے، اولاد جتنی ہئی، پنج ست دھیاں پتر پہلے ڳئے۔ اور ہݨ جیویں ظفر اقبال، ابا ٻیٹھے تے پتر پہلے۔ سمجھ آندی پئی کہ نہیں؟ اے ڳالھ کر تے ہک میں انہاں کوں انشاءاللہ بزرگاں دی تسلی واسطے، حوصلے واسطے ہی ڳالھ کریساں تے سبق ہی آپاں کوں ساریاں کوں ݙیندا پیاں جو بابا، موت دا وقت اللہ مقرر کیتے۔ نہیں پتہ جو ابے کوں پہلے آسی، پتر کوں پہلے آسی یا پوترے کوں پہلے آسی۔ پیو ہی ٻیٹھا رہسی، ݙاݙا ہی ٻیٹھا رہسی تے پوترا پہلے لڳا ویسی، کوئی پتہ کائے نہیں۔ اللہ وقت مقرر کر ݙتے۔ ہݨ آکھݨ دی ڳالھ اے ہے، خلاصہ، چونکہ ٹائم بڑا تھوڑا تھوڑا ہے، ڳالھیں سوہݨیاں کرنین تے ڈھیر کرنین آپاں ٹائم دے وچ، لہذا تساں میرے نال رل تے ٹردے آسو محبت نال، تے انشاءاللہ آپاں سوہݨیاں ڳالھیں سݨدے ویسوں۔ اللہ عمل دی توفیق ݙیوے۔ آمین۔ یاد رکھو، ڄٹ سیاݨا اوہو ہے، دکاندار اوہو چنڳا ہے، کامیاب اوہو ہے۔ بندے آہدن، تساں ڄٹ سݨویندے وے ساکوں مولویاں کوں۔ آکھے، مولوی صاحب، دکان ہوں دی چلدی ہے، جیڑھا بندہ اپݨا ہر رشتہ تروڑ تے، عید، شادی، خوشی، غمی تروڑ تے دکان تے ٹائم ݙیوے۔ جے ات ٻاہسی چپ کر تے ٹھہہ تے، ول دکان چلسی۔ جے اے نہ کیتوس تے دکان، ٻولو، ٻول، ٻولیندے ہو نا نال، نہیں چلدی۔ میں عرض اے پیا کرینا، ڄٹ کوں پتہ ہے جو کݨک کیڑھے ویلے تے رلیسوں تے چنڳی فصل آسی۔ ایویں ہے کوئی نا؟ یارا، میں اے پیا ݙسینا، اساݙا ہی کم ہے ہک، تہاݙا کم ہے رزق دے بہانے، کاروبار، دنیا کماوݨ دے طریقے، پر اساݙا کم ہے دین کماوݨ دے طریقے ݙسݨا۔ کیا بات ہے۔ رب کنوں بخشاوݨ دے طریقے ڄاݨنا تے اللہ دے بندیاں تک انہاں طریقیاں کوں پڄاوݨا، اے اساݙی ذمہ داری۔ تے انشاءاللہ اڄ سݨسو، میں وی انشاءاللہ کوشش کرینا جو ہر وعظ جیڑھا ہے نواں عنوان، نواں وعظ ہووے، تاکہ بندیاں کوں نویاں نویاں ڳالھیں اللہ تے رسول دیاں پتہ لڳن۔ پہلی ڳالھ اے پیا کرینا جو اللہ سوہݨے دے عظمتاں توں صدقے۔ ݙیکھو، پتر پہلے لڳا ڳئے۔ ہݨ مثال پہلے نا تلے شروع کروں۔ چھوٹا ٻال فوت تھیوے، نکا، ݙودھ پیندا ہووے ماں دا، 2 سال کن پہلے پہلے ہووے۔ نبی سئیں فرمایا، قیامت دے ݙینہہ اللہ ایں چھوٹے ٻال کوں، مسلماناں دا ٻال ہے، یاد رکھائے، کافراں دے ٻال واسطے اے ڳالھ کائنی، مسلمان دے ٻال واسطے۔ جے دل اچ ذوق ہووے، سبحان اللہ آکھ سڳدے ہووو، ڳالھ چنڳی لڳدی ہووے۔ میں ڳالھ بڑی وݙی کر ڳیاں۔ یارا ݙیکھ، جو یار مسلمان دا ٻال ڄم پووے مسلمان دے گھر، رب کوں ایݙا حیا آندے۔ فرمایا، اے ٻال چھوٹا جو فوت تھئے، اے لاوارثا تھی تے نہ رہوے اڳاں۔ فرمایا، ابراہیم علیہ السلام تے میݙے پیاری بندی سارہ، دنیا اچ تہاکوں اولاد ٻڈھیپے اچ ݙتی ہمی، یا سارہ تیکوں اولاد نہ می ݙتی، اڄ جنت اچ میں اللہ اے رسم پوری کرینا، جیویں دنیا اچ کہیں کوں اولاد نہ ݙیواں، بھرا دی دھی دی اولاد چا تے پلینن، حوصلہ کرینن، میں اللہ تہاکوں جنت اچ حوصلہ ݙیساں۔ فرمایا، کیا حوصلہ؟ فرمایا، ایمان آلیاں دا ٻچہ ٻچی جیڑھا چھوٹا فوت تھیسی، جنت اچ پرورش تہاݙی اچ میں اللہ عطا فرما ݙیساں۔ سبحان اللہ۔ جیکوں آئی ہووے سمجھ چس دی سبحان اللہ آکھے۔ ٻیا مطالبہ تاں کائنی کیتا، ایہو آکھے یار زور دا چس دا سبحان اللہ دے آؤ سݨ دے۔ توجہ کریسو جملہ۔ بھائی مسلمان ذرا اپݨی عظمت کوں ݙیکھ۔ ٻال اڄاں چنڳے عمل، نماز، روزہ، قرآن نہیں پڑھیا۔ توجہ ہے؟ تے فوت تھی ڳئے۔ اللہ فرمایا، مسلمان دے گھر ڄمݨ آلیا، میں تیری شان ایݙی بلند کیتی ہے جو تیکوں جنت ہی ݙتی ہے، ٻچے کوں جنت ہی ݙتی ہے، تے نال تیݙے پالݨ واسطے تیݙا ابا گناہگار ہووے ہا، اماں گناہگار ہووے ہا دنیا اچ، پر جنت اچ ابراہیم خلیل اللہ سویں ابا تیکوں عطا فرمینا، تے سارہ سویں ماں تیکوں عطا کرینا۔ سبحان اللہ۔ توجہ ہے؟ اے ہے اللہ دا احسان مسلمان دے گھر ڄمݨ دا۔ سبحان اللہ۔ اللہ۔ ہݨ ٻال ہووے وݙا تے ٻال ہووے چھوٹا، 80 سال دا بھاویں ہووے پتر دھی، ہیں؟ اماں ابا زندہ ہووے، یقین منو، جیڑھے بزرگ ٻیٹھے وے تساں توجہ کریسو، سبحان اللہ۔ 80 سال آلا ہی اونویں پتر ہے، اونویں چھوٹا ہے، پیو ماں دی نظر اچ، جیویں 10 ݙینہاں دا یا 2 سالاں دا ٻال ہووے۔ سبحان اللہ۔ ایویں ہے کوئی نہ؟ بھئی اولاد نال محبت اونویں ہے، بندہ اونویں قربان ہے۔ ہݨ ہک جملہ ٻیا، ہک زاویہ سݨا ݙتا ہے، ہݨ ݙوجھا زاویہ ہوں ٻچے دا۔ ٻچہ چھوٹا فوت تھی ڳئے، گناہ اڄاں نہیں سی کیتے۔ اللہ سئیں فرمایا جنت اچ ونڄ۔ ہیں؟ اوں ٻچے کوں اللہ فرمایا تیرے گناہ کائنی، توں جنت اچ ونڄ۔ سبحان اللہ۔ ٻچے توں صدقے، یارا، جے دل خوش تھیوے تو سبحان اللہ پہلے آکھ۔ اے سمجھ ٻال کوں کہیں ݙتی ہے؟ او جیڑھا 2 سالاں دا ہے، جیکوں غلاظت دا تے طہارت دا پتہ کائنی۔ ٻیٹھے وے کوئی نہ؟ ٻال دے سامݨے اللہ نہ کرے گند آ ونڄے ہتھ مار چھڑیندے، بھا آ ونڄے ہتھ مار چھڑیندے، اتنی تمیز کائنی۔ ہائے ہائے۔ مسلمان، رب دی رحمت تے رب دے ݙتے علم کوں آکھو سبحان اللہ۔ سبحان اللہ۔ اللہ اوں ٻال کوں آکھے ونڄ جنت اچ۔ او دھرنا ݙے تے بوہے تے ٻہہ ڳیا تے میں نہیں ویندا۔ او ونڄ کیوں نہیں ویندا جنت اچ؟ آہدے یا اللہ، میں کلھا نہیں ویندا، ایں کر، میݙے ابے تے اماں کوں بھیڄ ول ویساں۔ سبحان اللہ۔ ہائے ہائے۔ سبحان اللہ۔ اے اولاد دی محبت اور اولاد دے دل وچ ابے تے اماں دی محبت۔ اے کہیں ݙتی ہے محبت؟ ٻولو، اللہ۔ ہݨ ݙیکھو، اللہ فرمائے ٻال ونڄ جنت۔ آہدے اللہ سئیں کوئی نہ، میں نہیں ویندا۔ او کیوں نہیں ویندا جنت وچ؟ آہدے یا اللہ میں کلھا نہیں ویندا، میݙے ابے کوں رلے بھیڄ۔ سبحان اللہ۔ اللہ فرمایا ونڄ، اجازت ہی۔ ہݨ توجہ کرائے، ابا جنت دا حقدار ہووے، اللہ پہلے بھیڄ چھوڑیا۔ پتہ لڳا جو ٻہوں ساری اولاد ہی اس وی ہوندی ہے کہ جنہاں دی برکت نال ابا اوندے پیو تے ماں دی بخشش فرما چھوڑے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ جیویں اے ٻال ہے، اللہ ونڄ جنت، کوئی نہ اللہ سئیں میں نہیں ویندا۔ کیوں؟ آہدے ابے کوں رلے بھیڄ۔ میں ونڄ گھن گھن۔ ہݨ حدیث پاک وچ توجہ کر یار، ہک بندہ، ݙو بندے، 10 بندے، 50 بندے، آپاں جیویں ٻیٹھے ہیں 200 بندہ، لیکن توجہ کر، محشر دے نے کھرباں لوگ موجود ہوسن۔ سبحان اللہ۔ ٻیٹھے وے، توجہ ہے؟ کھرباں لوگ موجود۔ تے اللہ فرمیسی، بھئی ٻچہ، ونڄ اپݨے ابے کوں پکڑ آ گھن ونڄ۔ ہݨ میں آہدا یار، جیڑھا 2 سال دا ٻال ہے، ککھ دا پتہ کائنی، تے کھرباں لوگاں اچ اوندا ابا موجود ہے۔ ہیں؟ سبحان اللہ۔ اے رب دے ݙتے ہوئے علم دی ڳالھ ݙیکھ۔ سبحان اللہ۔ حدیث پاک اچ ہے، بندہ ٻال نکا 2 سال آلا، 1.5 سال آلا، سال آلا، بھڄسی، کھرباں اچوں اپݨے ابے دا چولا پکڑیسی، حدیث اچ ہے۔ سبحان اللہ۔ ٻانہہ نہ، چولا قمیض دا، ایویں پکڑ تے جنت دے بوہے تے گھن آسی۔ آکھسی، ابا، اڄ تیݙے گھر جو میکوں اللہ ڄایا ہا، سبحان اللہ۔ اڄ اللہ میکوں جنت پیا بھیڄیندا ہا۔ میں آکھیا، اللہ، جے تک میݙے ابے کوں نہ بھیڄیسیں، میں جنت اچ نہیں ویندا۔ اڄ ابا میکوں اللہ اجازت ݙتی ہے، اڄ میں تیکوں جنت اچ پڄینا۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ میں اے ݙو مسئلے ݙسن، ٹائم تھوڑا ہے، اپݨے موضوع والیاں ڳالھیں ݙو کروں۔ ہیں؟ تساں سمجھ ڳئے وے، عقل مند کوں اشارہ کافی ہے۔ سبحان اللہ۔ ٻہوں سارے ابے ایہو سویں ہن جنہاں دی برکت نال اولاد دی بخشش۔ سبحان۔ تے ٻہوں ساری اولاد ایہو سویں ہے جنہاں دی برکت نال اللہ پیو تے ماں دی بخشش فرما چھوڑے۔ سبحان اللہ۔ اللہ اکبر۔ اڄ اپݨے خطبے وچ میں ݙو ترائے حدیث پاک پڑھن، توجہ کریسو، سݨسو تے ایمان تازہ تھیسی۔ سبحان اللہ۔ جے تساں انصاف نال سݨیا، ہیں؟ انصاف نال۔ سبحان اللہ۔ انصاف، میں اے نہیں آہدا جو فلانے کیویں آکھے، فلانے کیویں آکھے۔ میں تاں توجہ سݨݨ دا حق۔ ٹھیک ہے کہ نہیں؟ ݙیکھو، استاد پڑھاوے ٻیٹھا، توجہ میں ݙے۔ سکول دا استاد ہووے، قرآن دا ہووے، حدیث دا ہووے، استاد پڑھاوے ٻیٹھا تے پچھوں طالب علم ہک ٻئے نال چونڈیاں پاون ٻیٹھے۔ میکوں ݙسو، اوندے پلے علم آسی؟ سارے ٻولو، ہوئے نا۔ توجہ کریسی جیڑھا علم اوندے پلے پوسی۔ تہاکوں پتہ ہے جیڑھے استاد ہوسو یا پڑھے ہوسو، شاگرد ہوسو نا، استاد جیڑھا طالب علم ذہین ہووے، توجہ کرݨ والا ہووے، پچھوں ہی ٻیٹھا ہووے نا، اوکوں سݙ مار تے آکھسی، میرا پتر اڳوں آ ٻہہ، توں پچھوں کیوں ٻیٹھے ہیں؟ ایویں ہے کوئی نا؟ ہݨ میں جملہ ݙیندا، توجہ کر۔ اللہ اکبر۔ میں آہدا وعظ سݨݨ دا حق اے ہے جو اللہ دے نبی دے فرامین ہن۔ ہیں؟ ایندے واسطے سݨݨ دا حق اے ہے جو پوری توجہ نال سݨ۔ سبحان اللہ۔ تاکہ علم تیرے پلے پووے۔ میں حدیث پاک پڑھن تے میں شروع کریندا پیا حدیث پاک پہلی پہلی، توجہ فرماؤ۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے صحابی فرمیندن، سمعت رسول اللہ صلی اللہ علیہ وسلم، آہدن لوگو، میں اللہ دے نبی کنوں سݨے۔ اے کہیں ٻئے صحابی دی ڳالھ نہیں، حضور خود فرمیندے پئے۔ سبحان اللہ۔ حضور فرمیندن لوگو، میں اللہ دی ذات کنوں سݨے۔ اڄ دا موضوع اے ہے جو اللہ واسطے محبت۔ بندیاں نال اللہ واسطے محبت۔ تے انشاءاللہ ایندے اُتے اڄ دے چند ڳالھیں ہن، توجہ کریسو۔ ایندے فوائد کیا ہن، کیندے نال محبت کرݨی چاہیدی ہے اور محبت ہووے کیویں؟ ایندے ݙو ترائے ڳالھیں، اے اپݨے وقت وچ انشاءاللہ۔ اللہ اکبر۔ نبی علیہ السلام نے فرمایا، میں اللہ دی ذات کنوں سݨے، اللہ کریم نے فرمایا ہے، احب الاعمال الی اللہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ فرمایا، میں محمد ݙسینا جو اللہ کوں سب توں زیادہ عمل پسند کیڑھا ہے؟ سبحان اللہ۔ اللہ کوں سب توں زیادہ عمل پسند کیڑھا عمل ہے؟ توجہ کریسو جناب والا، نماز وی عمل ہے، روزہ وی عمل ہے، حج وی عمل ہے، قرآن دا پڑھݨا وی عمل ہے، زکوٰۃ دا ݙیوݨا وی عمل ہے، نیکی کرݨا، خیرات کرݨا، اے وی عمل ہے۔ پر توجہ فرماؤ، سوہݨے نبی ارشاد فرمایا، احب الاعمال الی اللہ۔ سبحان اللہ۔ سارے عملاں دے وچوں اللہ کوں جیڑھا عمل زیادہ پسند ہے، او عمل کیڑھا ہے؟ نبی سئیں فرمایا، اللہ فرمیندے، الحب للہ والبغض للہ۔ جیڑھے ویلے کہیں نال محبت کراہے تے اللہ واسطے کراہے، جیڑھے ویلے کہیں نال دشمنی رکھاہے تاں وی اللہ دی ذات واسطے رکھاہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ یعنی محبت دا معیار اللہ، اللہ۔ سبحان اللہ۔ محبت دا معیار کیا ہے؟ اللہ۔ دشمنی وی اللہ واسطے تے دوستی وی اللہ۔ اے ہک حدیث سݨائی ہے۔ جی۔ ہݨ توجہ کریسو بھائی، محبت کئی وجہ نال کیتی ویندی ہے۔ جی۔ بھائی، مال نال محبت ہے، حسن نال محبت ہے، کردار نال محبت ہے، اے محبت دے قسماں ہن۔ جی۔ لیکن میں اپݨے موضوع نال ڳالھ ݙسیندا پیاں جو سوہݨے نبی علیہ السلام نے ارشاد فرمایا، فرمایا، اللہ پیا فرمیندے، اے وی حدیث قدسی، اللہ پیا فرمیندے، اللہ فرمیندے، وجبت محبتی۔ سبحان اللہ۔ میں بغیر سپیکر دے تقریر کرینا، ساری مسیت والے کوں پتہ لڳدے۔ سبحان اللہ۔ سبحان اللہ دا پتہ ہی نہیں لڳدا۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ آواز زیادہ ہے، 100 دی زیادہ ہے۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ یا میݙے تے ڈھیر فرض ہے، میں ڈھیر چاول کھاساں۔ سبحان اللہ۔ محبت نال آکھو سبحان اللہ۔ سبحان اللہ۔ اے ایں ڳالھ آہداں جو میݙے وعظ کوں سݨ تے اندر گھن ونڄو۔ سبحان اللہ۔ دماغ دے اندر انشاءاللہ برکت تھیسی۔ توجہ کریسو۔ جی ہاں۔ حضور علیہ السلام نے فرمایا، اللہ پیا فرمیندے، وجبت محبتی علی أربع۔ حضور فرمایا، اللہ فرمیندے، چار بندے ایہو سویں جنہاں دے اتے محبت کرنا میں اللہ دے اتے واجب تھی ویندے۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ کیݙی وݙی ڳالھ ہے۔ سبحان اللہ۔ حضور پئے فرمیندے، اللہ فرمیندے، خود اللہ، اللہ فرمیندے، وجبت محبتی علی أربع۔ اللہ فرمیندے، چار بندے ایہو سویں جنہاں دے نال محبت کرنا میں اللہ دے اتے واجب تھی ویندے۔ سبحان اللہ۔ یعنی ضروری تھی ویندے جو میں انہاں نال محبت کراں۔ سبحان اللہ۔ کون ہن چار بندے؟ مسلمان، توجہ کر، اپݨے مقدر دے اتے ناز کر۔ جیڑھا بھلیا ودے اپݨا سبق یاد کر۔ سبحان اللہ۔ جو ہے جملہ یاد رکھ، میں چار بندیاں دا ذکر کیتا ہے۔ سوہݨے نبی علیہ السلام نے فرمایا، سبحان اللہ۔ پہلا بندہ فرمایا، المتحابین فی۔ سبحان اللہ۔ چار بندے ہݨ ݙسیندا پیا نا، بس۔ سبحان اللہ۔ جنہاں نال اللہ دے اتے محبت کرنا واجب تھی ویندے۔ چار بندے کیڑھے ہن؟ سوہݨے نبی فرمایا، اللہ فرمیندے، المتحابین فی، جیڑھے ݙو بندے آپس وچ میں اللہ دی رضا واسطے محبت کریندن، میں اللہ دے اتے واجب ہے میں انہاں ݙوہاں بندیاں نال محبت کراں۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ پیارا، سبحان اللہ۔ جملہ نال نال سمجھاوݨ واسطے ݙیواں ویندا۔ جی ہاں۔ ظاہر ہے کہ ول اتنا وعظ گھٹ تھیندا ویسی، لیکن سبق تاں پلے پورا پووے نا۔ جی ہاں۔ دیکھو، محبت اللہ واسطے۔ جی ہاں۔ ہائے ہائے، جے سبحان اللہ آکھیں آ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ توجہ کر جملے دے اتے۔ سبحان اللہ۔ ہک پاسے پیر ہے، بلکہ پیر دا ہی پیر ہے۔ جی ہاں۔ سبحان اللہ۔ ناں گھن تے ݙساں۔ سبحان اللہ۔ ہک پاسے ہن حضرت خواجہ خدا بخش خیر پوری رحمت اللہ۔ سبحان اللہ، سبحان اللہ۔ انہاں دے پیر ہن حافظ جمال اللہ۔ بیٹھے وے؟ جی ہاں۔ انہاں دے پیر ہن خواجہ نور محمد مہاروی رحمت اللہ۔ سبحان اللہ۔ توجہ رکھائے، میں وقت نہیں ساری ہسٹری the, میں پیا آہدا ہݨ پیر دے پیر دا وصال تھئے نور محمد مہاروی رحمت اللہ علیہ۔ ہاں، سبحان اللہ۔ آپ نے ہݨ جناب توجہ کرو، وصیت کیتی، میݙا جنازہ او بندہ پڑھاوے جئیں عصر دیاں سنتاں نہ چھوڑیاں ہون۔ جی ہاں۔ اللہ اکبر۔ ہیں؟ جی ہاں۔ میں تبصرہ نہیں کریندا، ٹائم نہیں اڄ میݙے کول۔ جی ہاں۔ صرف اڄ ایہو سدھی سدھی ڳالھ۔ جی ہاں۔ توجہ کر، پیر صاحب وصیت کیتی، یارا، اے پیار والے لوگ ہن جنہاں نال کرنا چاہیدا ہے جی ہاں۔ محبت۔ فرمایا، جئیں عصر دیاں سنتاں ہی نہ چھوڑیاں ہوون، میݙا جنازہ اوہو پڑھے۔ ہائے ہائے، توجہ نال آکھ ذرا سبحان اللہ۔ سبحان اللہ۔ کہ میݙا جنازہ او پڑھاوے جیندیاں سنتاں عصر دیاں نہ چکیاں ہوون۔ یار، جیڑھا جنازہ ایہو سویں بندے کنوں پیا پڑھویندے، او آپ کتنا نیک و کار ہو۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ ترائے پشتاں پہلے مہر علی دا پیر ہے۔ سبحان اللہ۔ اللہ اکبر۔ صفاں لڳ ڳئے، جنازے the time تھئے۔ ہݨ جناب اعلان وصیت سݨائی ہے جو سئیں نور محمد مہاروی قبلہ عالم دا اے بیان ہے کہ میݙا جنازہ او پڑھاوے جئیں عصر دیاں سنتاں نہ چھوڑیاں ہوون۔ ہیں، وݙے وݙے جیڑھا ہے پچھاں، ہیں؟ وݙے وݙے پچھاں۔ تے آپ توجہ کرو، مرید دا مرید، مرید دا مرید۔ حضرت خواجہ خدا بخش خیر پوری رحمت اللہ علیہ، آپ جناب صف وچوں اڳاں نکلین۔ آہدن حضور، وݙے وݙے اولیاء اللہ کھڑے ہن، ہیں؟ آپ اڳاں تے، حضور میکوں معافی ݙیوائے، تساں حضور دی وصیت ہئی جو عصر دیاں سنتاں جئیں نہ چھوڑیاں ہوون، او پڑھاوے۔ پر حضور، میں سنتاں تاں سنتاں، میݙے مستحب بھی کݙاہیں نہیں قضا۔ سبحان اللہ، واہ جی واہ، سبحان اللہ۔ پیر پچھوں کھڑے۔ سبحان اللہ۔ مرید دا مرید اڳوں امام بݨ تے اپݨے پیر دے پیر دا جنازہ کھڑا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ توجہ ہے؟ جی ہاں۔ ہݨ میں حدیث پڑھی آئی، پچھاں ڄلو۔ جی ہاں۔ واقعہ ول سݨیسو، میں اتنا سݨایا تہاکوں سمجھاوݨ واسطے۔ نبی علیہ السلام نے فرمایا، چار بندے ایہو سمین جنہاں دے اتے محبت کرݨا میں اللہ دے اتے واجب ہے۔ سبحان اللہ۔ او چار دے وچوں پہلا کون ہے؟ فرمایا، للمتحابین فیہ۔ فرمایا، جیڑھے میں اللہ دی رضا واسطے محبت کرن۔ سبحان اللہ۔ دس جی، سبحان اللہ نہیں آندی۔ سبحان اللہ۔ جیڑھے میں اللہ واسطے ݙو بندے محبت کرن، میں اللہ دے اتے واجب ہے جو میں اللہ انہاں ݙوہاں بندیاں دے نال محبت کراں۔ سبحان اللہ۔ ہݨ خواجہ خدا بخش تے خواجہ نور محمد قبلہ عالم، محبت اے ہئی جو پیر، ݙیکھو نا، جے ول سبحان اللہ چس دی آوے۔ ہک پیر دی نگاہ دا اے عالم آ، بابا ٻیٹھے وے کوئی نہ، پیر دی نگاہ دا اے عالم آ، پیر مرید کوں ݙیہدا پیا۔ ݙیکھو نا، شمس الدین سیالوی انہاں کوں ݙیہدے پئے ہن، قمر الدین کوں وی ݙیہدے پئے ہن، پیر اپݨا حضرت شاہ سلیمان تونسوی کوں وی ݙیہدے پئے ہن، حضرت حافظ جمال اللہ ملتانی سمیاں کوں ݙیہدے پئے ہن، جو سڄے پاسے سلام ہووے تے قرآن دے حافظ ہن، کھٻے پاسے ہووے تے ناظرہ ہن۔ اوئے بابا سارے نگاہ اچ ہن۔ لیکن حضور اپݨے مرید دا مقام ݙساوݨا ہا۔ اوئے او جنازہ پڑھاوے جیندے آسر دے سنتاں نہ چھٹیاں ہوون۔ سبحان اللہ۔ پتہ لڳا اپݨے مرید دی شان ݙساوݨی ہئی۔ سبحان اللہ۔ اللہ اکبر۔ ہک بندہ جیندے نال اللہ دی رضا واسطے آپس وچ محبت کرین، اللہ فرمیندے، میݙے اتے واجب ہے انہاں ݙوہاں نال میں اللہ محبت کراں۔ سبحان اللہ۔ ݙوجھا بندہ، رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، ݙوجھا بندہ او ہے، فرمایا، جیڑھا مجلس وچ کٹھے ٻاہوے تے انہاں دے ٻاہوݨ دا مقصد چاہ پیوݨا نہ ہووے، حقہ پیوݨا نہ ہووے، روٹی کھاوݨا نہ ہووے، خوشی غمی دے وچ آوݨا نہ ہووے، بلکہ پہلا مقصد آوݨ دا اے ہووے، فرمایا، المتجالسین فیہا۔ سبحان اللہ۔ فرمایا، میں اللہ دی رضا واسطے ہک مجلس وچ ٻہہ ونڄن۔ سبحان اللہ۔ یعنی دل وچ آوے، اے بندہ اللہ نال پیار کریندے، میں ونڄ تے ہیندے نال ݙو لمحے گزار نہ آواں۔ اللہ۔ مسلمان جاڳدا پئے؟ مثال اتھی ݙیواں سمجھݨ واسطے۔ توجہ کرو، اللہ دے ولی اصحاب کہف قرآن بیان کیتے۔ سبحان اللہ۔ اے پنج بندے قرآن بیان کیتے، پنج بندے ہن، چھی ہن، ست ہن۔ اے تعداد دا اختلاف ہے۔ قرآن آکھے ست اے ہن تے وثامنہم کلبہم۔ فرمایا ست تک قرآن بیان کیتے، اے اللہ دے ولی ہن تے اٹھواں انہاں دا کتا۔ اللہ۔ اے قرآن بیان کیتے۔ ہݨ توجہ کرو، میں خلاصہ صرف ݙیواں، واقعہ قرآن سارا نہیں تے پڑھدے جو ٹائم نہیں۔ فرمایا ست اللہ دے ولی ہن، اے اپݨے مزار اچ، غار اچ ستے پئے ہن۔ اے تو کتا جو آئے نا، توجہ، کتا، ہزار کتے ہوسن، اڄ کل ہی ہزاراں ہن، ہن کہ نہیں؟ لیکن ہک کتا، او ݙٹھا نا اللہ دے ولی ستے پئے ہن۔ مسلمان جاڳ تے۔ کتا بھڄدا بھڄدا آیا نا، آ تے اے ولیاں دی غار دے منہ دے اتے ایویں اپݨے اڳلے پیر رکھ تے ایویں ٻہہ ڳئے۔ سبحان اللہ۔ ہاں۔ چوکیداری کریندا پئے۔ کتی سال؟ ہاں۔ سبحان اللہ۔ قرآن بیان کیتے، علماء مفسرین لکھے 309 سال۔ سبحان اللہ۔ اے وفا ہے کہ نہیں؟ او مسلمان، کتا تھی تے، او قبر نہ ہئی ولیاں دی، توجہ رکھے، غار ہئی۔ پھر کہف، غار ہئی، کھلی ہئی۔ ایویں کھلیاں لاشاں پیاں ہن میت ولیاں دیاں۔ تے اے کتا ونڄ تے چوکیدار بݨ تے 309 سال ٻیٹھا رہ ڳئے۔ اللہ جیڑھے ݙٹھے نا کتے کوں محبت اپݨے یاراں دی، اللہ قرآن وچ آکھے، فرمایا، سبعۃ وثامنہم کلبہم باسط۔ سبحان اللہ۔ سبحان اللہ، ایݙو والے دی ٹوٹیاں والے۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ بڑا فائدہ رہندے۔ نہ سبحان اللہ۔ نہ روپیہ، بھڄݨ اچ سب توں پہلے۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ اچی سبحان اللہ آکھو۔ سبحان اللہ۔ توجہ نال سݨو جملہ، لیکن یاد رکھو، جیڑھی زمین موگے دے نال ہوندی ہے نا، نہر دے منڈھ اچ ہووے، اوں زمین دی فصل ہی زیادہ، اوسط ہی زیادہ، اوندی قیمت ہی زیادہ۔ ایویں نا؟ اتھے سݨو چا، کتا ولیاں دے نال آ تے ٻیٹھے۔ سبحان اللہ۔ آ تے ٻیٹھا جو ہے، اللہ صرف کتے دا ناں چا گھنیا۔ مسلمان توجہ ہے، کتے دا ناں چا گھنیا جو ست ولی ہن تے اٹھواں کتا۔ اللہ دی ذات کوں چس نہیں آئی ہے جو اٹھواں کتا، نہ، اللہ پورا فوٹو بݨا تے قرآن وچ بیان کیتے۔ سبحان اللہ۔ کیا فرمایا؟ وکلبہم باسط، اپݨے پیر کھنڈا تے ٻیٹھا کتا، ذراعیہ بالوصید۔ سبحان اللہ۔ اللہ پوری تصویر بیان کیتی ہے۔ تے پھل کیا ملے؟ اے مجلس وچ ٻہہ ڳئے نا ولیاں دی۔ اچھا، ہک چس دی ڳالھ آ ڳئی ہے قرآن توں، جے سبحان اللہ اچی آوے۔ سبحان اللہ۔ کجھ بندے کملے آہدن، آکھے مر ونڄے بندہ، فائدہ کوئی نہیں رہندا۔ ٻیٹھے وے کوئی نہ؟ اللہ۔ ہیں؟ اے قرآن وچ مسئلہ آ ڳئے۔ ہیں؟ آہدن بندہ مر ونڄے، ولی یا ابا، اب کوئی فائدہ نہیں بابا، جان چھٹی بس۔ لیکن توجہ کر، قرآن تے ایں توں وݙا مسئلہ ݙسی پئے۔ جی ہاں، سبحان اللہ۔ اللہ دے ولی، ست اللہ دے ولی اپݨے مزار غار اچ ہن، اللہ کوں پیارے تھی ڳئے ہن۔ لیکن ایمان نال اے بندہ نہیں آیا، ولیاں دے مزار دے اُتے کون آئے؟ کتا۔ سبحان اللہ۔ ٻیٹھے وے کوئی نہ؟ جی ہاں۔ اے کتا جو آئے، رب آکھیا چا، کتیو، میں بندیاں کوں نہیں آوݨ ݙیندا، تساں کیا کرݨ آئے وے؟ اللہ فرمایا، نا نا، اے ڳالھ نہیں، جیڑھا میرے یاراں دی صحبت وچ آ ڳئے، او بھاویں کتا ہی کیوں نہ ہووے، میں اللہ ایں کتے کوں جنتی بݨا چھوڑیا۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ مفسرین نے ایندے اُتے بڑی زبردست ڳالھ کیتی ہے۔ سبحان اللہ۔ تہاݙے ذہن وچ آ سڳدے، آ ونڄے جو بھائی کتا جنت وچ، او جنت تاں پاک لوگاں دی جا ہے، نبیاں دی، ولیاں دی، شہیداں دی، تے کتا جنت وچ۔ اللہ، مفسرین فرمایا، اللہ، کافر ہک ہئی بلعم بن باعور، کافر۔ اللہ فرمایا، ایکوں کتا بݨا ݙیو۔ تے جیڑھا او کتا ہا، اوکوں انسان بݨا تے ہیندی شکل وچ جنت وچ بھیج ݙیو۔ سبحان اللہ۔ فرمایا، حرف اے ہی نہ آوے جو کتا جنت وچ ڳئے، تے میرے یاراں دی صحبت وچ ٻہوݨ والا کتا بندہ بݨ تے جنت وچ پہنچ۔ سبحان اللہ۔ تو قرآن توں پتہ لڳا جو مرݨ توں بعد وی اللہ دے ولی، اے بندہ تاں بندہ ہے، اللہ دے ولی اپݨے وصال توں بعد اپݨی قبر دے وچوں، اپݨے مزار دے وچوں، اپݨے دربار تے آوݨ والیاں کوں بخشوا وی سڳدے نے، جنت وچ پڄوا وی سڳدے نے۔ سبحان اللہ۔ اللہ اکبر۔ مسلمانو توجہ کرو، ݙو بندے بیان کیتے نے۔ اللہ اکبر۔ فرمایا، المتحابین فیا والمتجالسین فیا۔ ݙو۔ تے تریجا فرمایا نبی علیہ السلام نے کہ اے ݙو بندے تھی ڳئے، تریجا بندہ اے ہے، فرمایا جیڑھا مال خرچ کرے میں اللہ دی رضا واسطے۔ سبحان اللہ۔ میں ایک حدیث پاک پڑھدا پیا ہاں، بڑی زبردست حدیث پاک کہ قیامت دے ݙینہہ نبی سئیں فرمیندے پئن، قیامت دے ݙینہہ کجھ بندے ایہو سویں ہوسن کہ اللہ انہاں دے واسطے کیا کریسی؟ لہم منابر من نور۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اے تاں کرسیاں لکڑ دیاں ہن، مولوی واسطے، پیر واسطے لکڑ دی کرسی۔ لیکن توجہ کر مسلمان، حضور علیہ السلام نے فرمایا، کجھ بندے قیامت دے ݙینہہ ایہو سویں ہوسن کہ اللہ انہاں کوں نور دے منبر عطا فرمیسی۔ سبحان اللہ۔ تے حضور نال ہی اے فرمایا کہ او جیڑھے بندے ہوسن، او نبی کائنا ہوسن۔ توجہ، اے حضور کوں اللہ پیا فرمیندے، میرا محبوب، کجھ بندے ایہو سویں ہوسن، اللہ قیامت دے ݙینہہ انہاں کوں نور دے منبر ݙیسی۔ سبحان اللہ۔ حضور عرض کیتی، یا اللہ، او کون ہوسن؟ نبی ہوسن؟ اللہ کریم فرمایا، میرا سوہݨا محبوب، نبی کائنا ہوسن او۔ حضور، ول شہید ہوسن؟ فرمایا، شہید ہی کائنا ہوسن۔ توجہ ہے؟ ہݨ حدیث دا جملہ سݨ تے ایمان تازے کر۔ سبحان اللہ۔ نبی، ذرا ذوق پیدا کر یار۔ سبحان اللہ۔ ہک منٹ، ہک منٹ۔ ساریاں قوماں سݨݨ دا ذوق پیدا کیتے۔ ہک بریلوی ہے جیڑھا پچھاں ودے، کوں قرآن دا پتہ نہیں لڳدا، تے ݙوہڑا ہووے نا، کن تے ہتھ رکھ تے پڑھے۔ ہیں؟ تیکوں ݙوہڑے دی سمجھ آندی ہے؟ قرآن سݨ، جیڑھا ذکر تے گواوے مزہ۔ سبحان اللہ۔ ہیں؟ سبحان اللہ۔ توجہ کر، میں پیا آہدا ہمی۔ نبی علیہ السلام فرمایا، حضور، اللہ، او جنہاں کوں نور دے ممبر ملسن، نبی ہوسن؟ فرمایا، نا، نا، نبی نہ ہوسن۔ اللہ پیا فرمائے، یا اللہ، ول شہید ہوسن؟ فرمایا، نا، شہید ہی کائنا ہوسن۔ من هم؟ یا اللہ، ول ہوسن کون؟ سوہݨے نبی کوں اللہ جیڑھا جملہ فرمایا، سݨ ایمان۔ سبحان اللہ۔ رب العالمین نے فرمایا، میرا پاک پیغمبر محمد عربی صلی اللہ علیہ وسلم، نہ او نبی ہوسن، نہ او شہید ہوسن۔ یا اللہ، ول کون ہوسن؟ حضور فرمیندن، اللہ کریم نے فرمایا، اے بندے او ہوسن جیڑھے میں اللہ دی رضا واسطے ہک ݙوجھے نال محبت کرݨ والے ہوسن۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ ہݨ اڳلا جملہ ہی ݙیواں، ایمان تازہ کر یار۔ اللہ واسطے محبت کر ہک ٻئے نال۔ ہݨ سݨ جملہ اللہ دے نبی دا، اور بلکہ اللہ پیا فرمیندے، حضور فرمیندن، جیڑھے ویلے اللہ اے بیان فرمایا کہ اللہ واسطے جیڑھے بندے محبت کریندن، اللہ انہاں کوں نور دے ممبر ݙیسی۔ سبحان اللہ۔ نبی کائنا ہوسن، شہید ہی کائنا ہوسن۔ تے جیڑھے سوہݨے نبی انہاں دا مقام ݙٹھا نا، تیکوں میکوں تاں پتہ ہی کائنی جو کیا ہوسی تے کیویں ہوسی۔ اے اکھ آلا محمد ہے۔ سبحان اللہ۔ تیں ݙٹھے۔ اے ول آہدن، یا اللہ، اے جیڑھا ہے، اے ول ایݙا سوہݨا نور دا ممبر، نہ نبی ہن، نہ شہید ہن، میݙی اللہ نال محبت کریندن ݙوہیں بندے، اے انہاں دا اے مقام ہے۔ جیڑھے ویلے ملیا نا، توجہ، ہݨ حدیث دے لفظ پڑھدا پیاں۔ نبی علیہ السلام نے فرمایا، یغبطہم الانبیاء والشہداء۔ سبحان اللہ، سبحان اللہ۔ فرمایا، اللہ، عام بندہ جیڑھا اللہ دی رضا واسطے ہک ݙوجھے نال محبت کریندے، سوہݨے نبی فرمایا، نبی وی انہاں دے نور دے ممبراں کوں ݙیکھ تے رشک کریسن۔ سبحان اللہ۔ شہید ہی رشک کریسن۔ واہ وے، اللہ واسطے محبت کرݨ آلیو، او تہاݙے شان تے نور دے ممبر ملݨ دے اتے سید الانبیاء وی رشک پیا کریندے تے شہید وی رشک پیا کریندن۔ تاں پتہ لڳا، اللہ واسطے محبت کرݨی سکھ۔ سبحان اللہ۔ ہاں؟ میرے موضوع والے پاسے ہے توجہ نا؟ اللہ واسطے محبت کرݨی سکھ۔ توجہ کر، اللہ واسطے محبت کرݨی سکھ، جو ایندا مقام اے ہے۔ سبحان اللہ۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے غلامو، توجہ فرماؤ، میں جیڑھا جملہ پیا ݙیندا ہمی کہ اللہ ایہو سواں مقام ݙتے انہاں بندیاں کوں جیڑھے اللہ دی رضا واسطے محبت کرن۔ جی ہاں۔ ہݨ میں حدیث جیڑھی ٻئی پیا پڑھدا ہاں، اوندے تے توجہ کرو۔ محبت جیڑھی ہے، ہݨ نبی سئیں فرمایا، میں محبت جیڑھی کراں ہے اللہ واسطے جیندے نال ہی، جی ہاں۔ اوندا زاویہ کیا ہووے؟ حضور فرمایا، مال واسطے محبت نہ کراہے۔ ہاں۔ جیویں مال ہک ٻئے کوں بندہ ݙیندے، کاروبار ہوندے، ہیں؟ کہیں بٹھے اچ شراکت ہے، کہیں پمپ اچ شراکت ہے، کہیں ٹرالیاں اچ شراکت ہے، ہک ٻئے نال مٹھائیاں تے شادیاں تے خوشیاں تے غمیاں، استاد تے شاگرد، قرآن والا نا۔ ویکھو نا۔ سبحان اللہ۔ قرآن والے کوں کڈھ ݙیو، اے تاں حصہ ہی نہیں اپݨا۔ نہیں جی نہیں۔ میں ایمان نال ݙٹھے مستری، اے ٹربو بݨاوݨ والا، میرا یار ہے نا مستری، ملتان اݙے دے اتے۔ آکھے میں شادی کیتی بچی دی، میرا شاگرد ہے جیڑھا ٹربو بݨاوݨا سکھدے ٹرالیاں دی۔ آکھے ٹربو بݨاوݨا سکھدے، میری بچی دی شادی تھئی ہے، اوں 6 ماسے یا تولہ اوندا زیور بݨا تے میکوں ہوں ݙتے۔ او گپ شپ حال احوال جو پچھیندے۔ میں آکھے یار صدقے، وے استادا، تیݙے ٹربو بݨاوݨ سکھاوݨ دا مل پئے سی، قرآن پڑھاوݨ والے دا سلام کائنی۔ ہاں، ہاں، سبحان اللہ، اللہ اکبر۔ میں صحیح آکھے، غلط آکھے؟ بجائے، بجائے۔ اپݨے ضمیر نال سوچ۔ ایمان نال یاد رکھ، نہ استاد دا کجھ ویندے ای، نہ امام دا کجھ ویندے ای، اپݨا ونڄائی ویندے۔ کیویں؟ یار، ڳالھ پتہ کیا ہے؟ ہݨ سݨی آواز، قدرتی حدیث پاک آ ڳئی تے ڳالھ ہی ذہن چ آ ڳئی۔ یاد رکھ یار، جے استاد دا قدر شاگرد دنیا دے معاملے چ کیتے، استاد خوش تھی تے دعائیں ݙیوے۔ او جیڑھا رب دا قرآن ٻیٹھا پڑھیندے۔ سبحان اللہ۔ ہیں؟ جے اوندی دعا ملسی، اوئے اوندا ثواب۔ ہݨ جاڳدا پئیں تاں سبحان اللہ۔ سبحان اللہ۔ استاد ٹربو بݨاوݨی جیں سکھائی ہے، جینا ہے تاں سکھیسیں، پیسہ آسی۔ جی ہاں۔ مر ڳئے تاں سب کجھ مک ڳئی۔ اوزار ہی بیکار۔ اے ایویں کوئی نہ۔ اور سݨ، او جیکوں بھلائی ودیں۔ جی ہاں۔ قرآن پڑھا تے استاد لڳا ڳئے۔ جی ہاں۔ پچھوں تیں پڑھے، تیں پڑھ تے جیڑھا قرآن اڳوں ٻئے کوں پڑھا ݙتے۔ ہاں۔ سوہݨے نبی فرمایا، اوئے توں دنیا اچ نہ ہوسیں۔ ہاں۔ تیݙا پتر ہی بھاویں نہ ہووے۔ فرمایا تیݙا شاگرد ٻچہ ٻچی گھر ٻہہ تے قرآن پڑھسی۔ بھاویں ذہن اچ تیݙا خیال ہووے نہ ہووے۔ فرمایا جت کر اللہ اوں ٻال کوں ثواب ݙیسی، ات کر استاد کوں قبر اچ ستے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ول میں پچھداں، محبت کیندا حق ہے؟ سبحان اللہ۔ استاد۔ اچی ٻولو۔ استاد۔ استاد دا، قرآن والے دا۔ سبحان اللہ۔ نماز والے دا۔ سبحان اللہ۔ توجہ کر، جملہ ݙیندا پیاں میں۔ نبی سئیں فرمایا، محبت جیڑھی کرݨی ہے مال واسطے نا، جو بھئی ٹرالے کٹھے ہن، او تھیندا ایویں شادیاں دے اتے میں ݙٹھی ٻیٹھاں اپݨے عزیزاں اچ، دوستاں اچ شادی ہووے نا، او بندہ آہدے، یار، میݙا تاں فلاݨا دوست آیا ہئی، میکوں پتہ ہی کائنی، شادی دے لنگر جتنا آئے، او دیگاں پکن، میݙے دوست بل ادا کیتے، میکوں پتہ ہی کائنی۔ اساں ایویں کر تے ٻیٹھے، واہ یار، تیݙا دوست کم دا ہے یار، تیݙے دیگاں او پکوائی کھڑے، ہوٹل فلاݨا بک کرائی کھڑے، ہیں؟ تے مولوی او ہے جیڑھا سب کجھ اپݨے سر تے چائی کھڑے۔ ہیں؟ ہائے، اچی سبحان اللہ۔ سبحان اللہ۔ اے مٹی منہ تے آسی تے پتہ لڳسی۔ ہیں؟ ہک جملہ میں پڑھدا پیا ہاں، جیلے قبرستان دے نالوں لنگھدے ہیں نا آپاں، اے نال سڑک ہے، ہر جا عموماً رستے ہن قبرستاناں دے نالوں، تے بندہ لنگھدا ہے نا، اپݨا خیال نہیں ہوندا، آپاں تاں رستہ ݙیہدے ویندے ہیں، سکوٹر سائیکل بھڄائی ویندے ہیں، لیکن قبر والے دی تاں نگاہ ہے۔ میں روایت وچ پڑھدا پیا ہاں، قبر والے اوں بندے کوں، لنگھݨ والے کوں آہدن، اوئے اللہ دا ولی، اوئے اللہ دا بندہ، کیݙی غفلت وچ ودیں۔ کاش ہک واری اللہ ساکوں ول دنیا وچ بھیڄے ہا، تے اساں ہک واری تاں سبحان اللہ آکھوں۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ اے مل پوندے اڳاں۔ کیا کروں، ساݙے علم دا مل اس کر کائنی۔ ٻیٹھے وے کوئی نا؟ جے قرآن دا علم ہووے ہا، سویر نال مسیت وچ لین نہ ہووے ہا قرآن پڑھݨ والیاں۔ سبحان اللہ۔ ہیں؟ سبحان اللہ۔ ہائے۔ سبحان اللہ۔ جملہ ایہو پورا کروں۔ اللہ اکبر۔ حضور دے غلامو، سرکار علیہ السلام نے فرمایا، جیڑھے بندے اللہ دی رضا واسطے محبت کریندن، مال واسطے نہ، جو بھئی اپݨا کاروبار کٹھا، ہک ݙوجھے دا خیال کریسوں، خوشی غمی اچ کم آسوں، فرمایا ایں واسطے نہ، ہک وجہ محبت دی، ݙوجھی وجہ محبت دی۔ نبی علیہ السلام نے فرمایا رشتہ داری۔ توجہ میں دے رکھ یار۔ میݙا ایہو جملہ آخری ہے۔ یا رکھ گھنن، چلو، رکھ گھنن تمام۔ جی میں رکھ گھنن۔ کیونکہ اے وعظ بڑا قیمتی وعظ ہوندے۔ سبحان اللہ۔ سوہݨے نبی دے فرمان ایویں نہیں ہوندے جو ایویں کناں دے اتوں ٹپا جاؤ۔ سبحان اللہ۔ ہاں۔ جی، بسم اللہ، ہک واری سبحان اللہ آکھو چا، جملہ پورا کرو۔ یار، توجہ کر، جملہ پہلے نامی۔ سوہݨے نبی فرمایا، ہک محبت مال دی، مال واسطے محبت اللہ دے دربار وچ کم نہیں آندی۔ ݙوجھی محبت، فرمایا، رشتہ دار ہے، بھیݨ ہے، بھرا ہے۔ ہاں، ہک ڳالھ روک تے، متاں اتھائیں بھل ونڄائے جو میں آکھیا یار بالکل نہ کرائے محبت بھیݨ بھرا۔ نہ، ایندا مقام تلے ہے، اتلی محبت سب توں اے ہے۔ بھیݨ نہ ہووے، بھرا نہ ہووے، ابا نہ ہووے۔ فرمایا، اللہ نال ہک بندہ محبت کریندے، توں بندے نال محبت کر۔ سوہݨے نبی فرمایا، تیݙی محبت دا اللہ مل اے پیسی کہ نبیاں کوں وی تیݙے مرتبے دے اتے رشک آ ویسی۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ حضرات گرامی، اڄ دے وعظ دا خلاصہ میں جیڑھا بیان کیتے، ہک پلے ٻنھو تے اللہ دی رضا واسطے ہک ٻئے نال محبت کرو۔ اور یقیناً جݙاں اللہ دی رضا واسطے محبت کریسو نا، نہ مرلے دی ڳالھ ہوسی، نہ دکان دی ڳالھ ہوسی، نہ مکان دی ڳالھ ہوسی، صرف اللہ دی محبت ہوسی۔ سبحان اللہ۔ ہیں؟ تے جیڑھے ویلے اللہ دی محبت، اچھا، اللہ دی محبت ایمان نال، ہک جملہ صرف ایویں ہک سیکنڈ وچ، دیکھ، اللہ دی محبت جیکوں آ ویندی ہے، او مرلے تے مکان اونویں بھل ویندے۔ سبحان اللہ۔ توجہ، جملہ سݨو چا صرف ہک سیکنڈ آلا۔ جیڑھے ویلے مکے والے، ݙیکھو ݙوہاں پاسے، مکے والیاں کوں حضور دی تے اللہ دی محبت ہئی، ذال چھوڑیا، مکان چھوڑیا، دکان چھوڑیا، ٻال چھوڑے۔ جیلے مدینے ڳئے، ایݙو مدینے والیاں کوں ݙیکھو۔ ایݙو اے چھوڑی ویندن سب کجھ۔ مدینے والیاں ݙٹھا، یار، ساݙے مکے والے بھرا جیڑھے ہن، اے ذال، ٻال، دکان، مکان، ہر شے پچھاں چھوڑ آئن رب رسول واسطے۔ اساں ول ݙو ݙو ذالیں رکھ ٻہوں، ہیں، ݙو ݙو مکان رکھ ٻہوں۔ اے روایت وچ آئے کہ مدینے والیاں اپݨے ذالیں کوں طلاقاں ݙتیاں جنہیں ݙو ترائے ہن، جو انہاں دی ذال ہی ہووے، اپݨے مکان ہی ݙتے جو انہاں دے مکان وی ہوون۔ سبحان اللہ۔ ول جملہ سوہݨے نبی دا سݨاواں چا۔ حضور فرمایا، او میری امت، اگر انصار نہ ہوندے، لولا الانصار، حضور فرمایا، اگر انصار نہ ہووے نا، لہلک الاسلام۔ سبحان اللہ، سبحان اللہ۔ حضور فرمایا، اسلام دے اتے انصار دی مہربانی ہے، اسلام دے اتے۔ اگر اے نہ ہووے نا، اسلام نہ ہووے ہا۔ پتہ لڳا بندے دے وچ ایک کمال ہے کہ اسلام کوں بچا ہی سڳدے تے اسلام کوں مٹا وی سڳدے۔ اگر بچاوے تو حسین بݨدے، اگر مٹاوے تے یزید بݨدے۔ توجہ ہے؟ اللہ توفیق ݙیوے۔ آمین۔ وآخر